كعللكم اندي مسئ مخنياتو سلازنا فوقكم كغرمكم انا علل اندي مسئ نافيقكم اندي كبراتن فتواتن تخاتلتي شدن رياكتس 1 دحنا دقنيكم هيني مسجن ما نغزيابير مسجن سلام يزلخو اسخاتكم كخما يالخم كما يكمتلو بعل ملؤ تسفاء مالتيو امونا من لهم عند فيديو حيزوكم كسجر حزني اتقداماي ناي بيرمينغهام بوست زتبهله زينا ايو مالتيو نسون حدا فيلمون عمد ميكائيل زتبهله مالتيو حاونا زغاطمو غداي بزعبو بوزحات سبات رئيته يبو ملو من حناو نرئيته خنبولينا فيلمون كامي مويتو اب اسربت ابزي حشو غداي اتيو بسكلاي دحري فردخا نفسو أبزي أحد حونا ممهريوم تممهرنتهم جن ناي بيت كريستيان ممهري مثلني تزي تجاجين فلما يمعلتي أزريهم زلخو جن حنت قوالن ستيتي نحد بعل بيتا عركة محزقة زوم كلهم مالتي ياب حدا يتقالوا سلازخونو مودعتهم حدا يبزبل كتجبروا زي بالله نجر نجيرهم نلو أودات كيولون كجبرا ليه لأن حدار كي جبرا بعد حدار المخان كي رجعت أخنا جرو ليه لأن نجر حد نجر تاي إذا حفتنا بتمساسالي التزار وزلا مستيرويك علال كم وازا مسكوم نجر ندي جن كأنا بتعمي بيستيل إز قول صومالتي سيمبلي تايلا كت سمعوا أخهم نسون أبتغط على فيديو لنا تمهلاون ماكينا ممهارن كمبيوتر مهالن مويا يكون إرترا نايكل التجرا يونيفرسيتي زبل أبهلا موت يلو نمنتايكم إلهم منكم إلو حق دغ حسوت أمنا إلهم عند قداي كنرئينا تمهرنا أنا مع يونيفرسيتات اللونان أب إرتراس تمرتي لنا حنتي يونيفرسيتي أساون تعاطي أجنم أزي ود بيتو زتبهلا حونا مالتيو أخيرات أكيوم نهالو ويك أندات ذاتيو نهالو إليتات تجراي مالتي بحاجيرو مهورات تواهيلهم لما آخر رجيسو وطيو كوري زخونة تحساسبانا كايدان نهلاونا زخفلنا يو مسوائتي خون واقع أيت عسنا نزبل مقلتي ناي جون مديد أبتنا إلو معنتي فيديو حيزي مسئلغو اسكي بمنتايو تلعيلو خمزيلو وداء زي بسحنا يكون وداء زي بسحنا كم هزبي زت عسلنا يكون نايلو معنت نريو فيديو نز channel زي حدشتي ندحر داخوينكم مالتيو سبسكرايب لايك كومنت اند شير بمقبرنا بكالوت بمبصح أبالات كم تخونون نبارات انتخوينكم دما ندوم هنستي ريئتو تصحفوا لي أحواتكم كتمثلون إلا بوكم حنت ريئتو غننبب الشي نايس ساتات قلوا يسورا بسنا حساب زقرارو بحيلتات مدقاف زتلم دا سرارحا مخوانيو نايد عنترة ترقاوي وقاعتن جقرنتن عواتات شعبياس جن عبلبن ترقتان هزبي إرترا تسنيدو توقيتو ألو ناي درجي كفلات سراويت كاب 8 إيتاويت أبي إرتران سحلن كم دي نبرة تدمسيسو بعوت بلوخ زبل هابروم شعبيا مخانو علم مسكيرو تاريخاو قلسنان سنداو كبرتات جبهان شعبيان هزبدن بقبر اكيات كوريتي مالتيو سمعيتها زعق انزم الزنا يكونن صمدو سلام يعوت إرترا شعبيا تقراي ويانا بوزي أمسي كعوت يزلنا زلو مالتيو بحبار أسسنا يقدما يبلنا لمالتي زي هابتو كيدانه زحفلي رئيته مالتي نسخاتكم انتي تقولوا نني هابتو رئيته تايلكم صحفكم لو يكا تايلكم حسابكم مغلصكم زبليو انا سمعي يلخو مغنياتو سناي منيوت يغلص الله سناي منيوت ناي بوشط هازلو تحساسبان سمعكا سمعيتن وصيتيو نسخات السمع نسمعيت زيو سناي منيوت انا تسمع نسمعيت بخمزي منغدي ازغلص زبل يوز نغرنا زلو مو نسخاتكم تايسم معكم بخميكا نصمدو مغلصكمو ابناي كومنت بوتان عخاتكم غديفلكم الله نابناي لو معنت فيديو خنسغرينا برمنغهام بوست زبلا مالتي فيلمون عند ميكائيل سارتيتو who was jailed for 27 years over the murder of his pregnant girlfriend in Ladywood died at HMP Full Sutton last month. زرزرسي أب حدا بيت معسرته مالتيو قتالي عرسوت فيو زبل زيارة تصريح نيرو مالتيو سيت ماردرر زبل نيرو نحانتي girlfriendو
كم زقتلا أيو تحبير ويك أبزينا تناجر نيرو شعوها أنا قتلكم كم زبالة تمسكرلو دحرايجن تأثيرون هلو عرصت فيه ويك أقتلو مويت ترخيب دايدي زبل الحاجة مويت يو عرصت فيه ونا يتبهلن يقرأتها مويت ترخيب ونا يتبهلن عرص مويتو زبل قال راح يزول من قتلوون من تاي مويتو جل زبل بوست أي واتسن كواتس أبو زحات سبات إنسيست يجبر له مالتيو كتقتل يا بالكان مقتل تحمق مخانون إجرا من قلنا نمهارو اللي إسكي كابتين تقبلنا يبز قداي ودي فيلمون عند مكان عدمو سلاسان كلته أبتجيزي كرايمز فاسمه حنت حفتنا لوان برخت بحال girlfriend ناتو نرا انيسا نرا شريشتو ورحي سوجين أي خالون تنجر سلا تمرعي نرو سبيتو أبو غاندا نراتو نتا girlfriend جين بتعمي حما تريت جبرا نرو انتاي جرو أبكسارة بخارا جرو اتيلا أبتجرب جريفوا مالتي investigation تجميرو فيلمون كاني مسحته تو انتاي تقداي قلي أنا جوبر كون accidentيو بعلاء النفسا خمزيلو مغني تيبو فيلمون كاني مويتو أب إسربت حقتات اللو نتيوم كرايم جبن جلس صرحو ولا تمنجستي قالن حزيت فاكم كنت اسرخ لكم حقتات كالو ابت اسربت مستيوم اسرات باها انا اتفيوم زبل جن انفستيجيشن چبت سلازله انفستيجيشن قبر على ناس لم تاي تقتلوا اور مويتيديو هامسايدو نفسي دي قالم انفستيجيت قبرلو ابت اسربت مالتيو سلازي تي اومدسمان زبحال مالتيو ويك حباس نبعت تكال حباس نبعت زبحال نزو قداي زي كتصاري ايو فتنه زقبر زلو مالتيو كم تزنغرنا زلو بحصيرو نحناون مسصاري وتخاتاتيلنا مالتيو نابخاتكم نخنقربو كم فتنينا خصاب شعو اسكي سلطنا خنتا ايلوونت قداي سمعوا انسو بتمساسالي كم زتري ولا فيلمون عند ميكائيل زبحال ود سالسن كنت عامتيو نعسان شوعه عامتيو فردتو هي وسنيو بيكاس نفس تصرزو هنت عركو اب ليلود زبحال مالتيو قتلوا لان بعد خا ابت ديتنشن تاثروا مالتيو كم ميتو 5 تاريخ مالتي كم موتو ذكركو خمس هيجي حفلات بزلا حفت جمله إذا قلعة متعاوني تنايو المحجي معباي حاو أبسنبل تقاتلوا ذات ويكا يجنق نيرو بهمو أبزي حشروا قداي عتيو مسكناي يحري فردها نفسه أبسر بيتات فيه يبتعمل زحزنكا ويزوي نسمع عن زغتيلوا خمزوينا قلا من تاينا كم زي درجات أنا خرداني كل من ساعات كم زغلو صنعي غدنا بيلو كابيتال بس تخالكم مثلا زغلو سجان أكون نقرزي متى تعرف التايم هو سبب في خاص نبر كم زي تخلت جملة هو سبب في خاص كتنبر كم زي تخلت حرايتو وقعي توساناي وقعي ويكا توسان ملأختي نايز فيديو حدا نقريو نسوخا كتقتل يبلكان هيوت سب قتل كدما منبر اي كالنيو نسخا نحرد انا كالوت سبات هيوت كنبر زي تفقن زي تدلن انتخوينكا كمو حقي بتماساسال خونتات مصيخا نسخاون كتنبر كتهلو كم زي قبرك هتفلت ألكا مالتيو إذا قداي زي انت عينت ملأختي إزولو ندحرد لكم حسر بزبلو قانقوها كم زي خقبري كالي سبت في الناديدات نقلقل زبل بوزح من قدتات هالو ويلكي ندحرد أسابيت خاويك أتايليلو مصحف مسكلت عين خانا بجهنم إسات كابتأتو حد عين خات فيها من قصة سمايات تتأتي شكايب لك زي مالت سبيت خا تجأنقك دقخا كالوت بقى نتي تقبرو نغرسي حلافنت كتوصلوا እንዳخال قوالا نساتهم ابزو قداي زي ندحردا بمسورتو بعتوب زي يحجزوخا افتناتكا صعرخا بوزيتيف اونتاوي دمر كوينوم حجز زي يبركتلكا ندحردا خوينوم كتنادد كتباساچو تخيل مو شع غزي زلكا مفتحتا ايو تخيلكا بتعم حساب استغالي خا طنق حداركا تقبر تذكيلكا بتعم زخبد ندحر كوينو موست بروبابلي حداركاون كتفتح تخيلخا فتحجي كان مقتلتي حش نيرو مالتي نايب حق سدت سدي تبلنا لحفتنا مالت مسؤول تحيزايا بتخيدو ابار كيدو بتخيدو قال حدا يرسراو خيدو قال this is what you every day ابز ميديا خم يزمصكا انا خا makes me sick like وشتا يزحمم خمسه ما ابز خوينم سيلم ابدغ خوينم يا بعدم فلتو خمسه لم نو اب كباب الصدر خازي مهلاو this is the result أبغى كزوم صوص كله أكباب صدرهم سلزي هو زي اللي ويم قالوا الحين مستير يبلون معناته فريدم على إذا كل حدار ده قال ده نبع الخاوز متى كان جزء خاطر ريح كاتل اللي خاطر عول تري اللي خاطر تشرم تري اللي خاطر عبد زي سقف كاسب يلن ناب زي تدلي نجار تودغ أبغى زي خاطر اللي خاطر زحزة كان نجارات له مو زحزة كان نجارات له
ولا خطبوا تدلي ولا ودات كنكم بعد خرافة إرتراس الفلطوة بس تستطيعون كذاكم أنتم تزنكم دعرفتهم تحضروا شجارة سحبوا زي شجارة تحابيكم قال ملايين أجيب لاي فوسيم شجارة سحبوا طب حبش تم إرتران እዚ ብዙሓት ሰባት ክሰምዑኒ ዘይከኣሉ ወይ ከዓ ዘይሰምዑኒ ሓደ ነገር ኣሎ መብዛሕትኡ ግዜ ከዓ ይዛረቡ እየ ከም ጉዳይ ሲ እንዳልዓልኩ ኣነ እውን ሓሳበይ ይገልጽ እየ ማለት እዩ ብዙሓት ሰባት እውን ሰሚዖሞ ምናልባት ቁም ነገር እንድሕርዳ ገይሮም ኣሎም ኮይኖም ኣነ ዝዛረቦ ፍረፍር የሉ ማለት ትርጉም ዘለዎ ዘረባሲ ተዛሪበለኹ ማለት እዩ ተቀዳማይ ኣነ ዝዛረቦ ጉዳይ እንታይ ዲሞሲልኩም ሓደ ግዜ መምርሕታት ህይወት ኣይንኽተልን ካብቶም ዝቆለሉ መምርሕታት ህይወት ፈውስ ጭንቀት ጸሎት እዩ ፈውስ ጭንቀት ናብ ኣምላኽካ ምቕራብ እዩ ንምንታይ ክትጨነቕ ከለኻ ኢምፒቲነስ ይስማዓካ ባዶ ምዃን ወይ ከዓ ውሽጥኻ ከምዚ ሃሎ ስፌር ዝበሃል ባዶ ኮይኑ ባዶነት ይስማዓካ ሽዑ ኣብቲ ሽዑ ባዶነት ንስኻ እንታይ ትደሊ ኩሉ ግዜ ኣብ ጎንኻ ዝኸውን ኮምፕሊመንተሪ ወይ ከዓ ዘማልአካ መማልእቲ ትደሊ ሽዑ ሓሳብካ ክትገልጸሉ ትደልዮ ኣካል ኣሎ ዝኾነ ነገር ብምሉእ ትደሊ እዚኦም ኩሎም ትደሊ ኢኻ ኣብ ስደት ስለ ዘለኻ ንግዚኡ ሞስት ፕሮባብሊ ዘይክትረኽቦም ትኽእል ኢኻ ሰብ ትረክብ ትኽእል ኢኻ ግን ኣይከም ስድራኻ እንገለገለ ኢላቶ ኣነ ከዓ እንታይ ይብል ስድራኻ ይኹን በዓልቲ ቤትካ ትኹን ደቅኻ ይኹኑ ኩሎም ኣብ ትሕቲ ኣምላኽ እዮም ልዕሊ ኩሉ እዚ ኣምላኽ ዝበሃል ነገር ኣሎ ተፈሊጥካ ምናልባት እዚ ስብከት ኣይኮነን ሓቂ እዩ ፕራየርሲ ወይ ከዓ ጸሎት ማለት እዩ እቲ ብጣዕሚ ወሳኒ ዝበሃል ሩፍታ ልቢ ትረኽበሉ ሓደ ባህግኻ ሽቶኻ ሕልምኻ ትነግሮ ካብ ሰብ ንላዕሊ ፈጣር ኣለካ ሕጂ ታይት ዋና ነገር ኣብዚ ዲፔንደንት ምዃን በቃ ተተኣማመን ማለት ኣብ ልብኻስ እምነት ዝበሃል ነገር ይህልወካ በቃ እዚ ክኸውን እዩ ኣይኸውንን እንዳበልካ ብስታቲስቲክስ ወይ ከዓ ብሎጂክ ካብ ትኸይድ ስታቲስቲክስ እንድሕር ኮይኑ ቁፅሪ ሞስት ፕሮባብሊ ስለዚ 98 ዋጋ ዶላር ዋጋ ዝኾነ ነገር ተኾይኑ $2 ስለዚ የብልካ ንስኻ ኣብ ዝለዓለ ጭንቀት ኣለኻ ማለት እዩ $95 እንድሕር ዳሒስካ 5 ኣምላኽ ክምልእ ወይ ከዓ ብዝኾነ መንገዲ ክረኽቦ እየ ዝብል እምነት ነትናትካ ህይወት ክሳብ ክንደየናይ ኮምፕሊመንተሪ ምዃኑ መማልእቲ ምዃኑ ሙሉእ ህይወት እንተለካ ድማ ከምዚ ዓይነት ኢምፒቲነስ ስለዚ ይስምዕካ ንዑ ዋጋ መሃብ ስለትጅምር ዝተረጋግዐ ምንባር ትጅምር ኢኻ ስለዚ ሰባት እንድሕር ዳሪእኹሞም ኮይንኩም ኣብ ከምዚ ዓይነት ህልወሳ ዝነብሩ በቃ ካብ ቤተሰቡን ካብ ሃይማኖቱን ካብ ኩሉ ባህሉን እንድሕር ዳ ነፃ እንዳኾኑ ኮይዶ በቃ ፍታሕ ኩርኩር ዝበሃል ዓይነት ኣካይዳ ስለ ዝኾነ መብዛሕትኡ ግዜ ኣብ ሱሳይድ ኣብ ካሊእ ኢኻ ትረኽቦም ወይ ከዓ ኣብ ድራግ ኣዲክሽን ገለ እዮም ተጸሚዶም ዝርከቡ ማለት እዩ ነዚ ንምጥንቃቕ ካብ ከምዚ ዓይነት ዝበለ ሓደጋ ንምውፃእ ፈጣሪ ምቕዳም ብጣዕሚ ጽቡቕ ነገር እዩ ማለት እዩ ኢለ ይግምት ካብ ሞክሩ ወስኪ ሞንተ ተጋጊየ ትእርሙ ንስኻትኩም ኣወዳት ከይወልወን كجبرة ليبل حدار كي جبرة بعد حدار المخان كي رجع خلنا نقول ليبل النجار حد نجار تاي أبي وطن بزي كاسو خملي نورا أبي وطن الصوم خالي نجار كحسوا خملي خلا تسمع وانا تناجر على معلتي سقاين شعيتي الجمر غنات فليت أمنيو أبي وطن ملوس بزي كاب أخي نوري حق نجارك أيضا حال ما عندك ذخيرة نيوقعهم تعمل فكرا بقى تلي ولا خاسيت أنك أن بالتعمير فوتي كايلن كنا جرات الله اليوم خم لفكروا فليت الله حزين حاسس للفلتة جيم سنين دقيم واقع مخفان للجمرة مقنعته أو لبان كم لقاته دقيم السكو عيدلي تبلنس يدلي كأيلن دحري خم لما تأصل الفلتة بدحري إذا كارد يمسع إذا كارد إذا أي كارد مسايد كسيبلا سأزنو خيت سليلة تجمرة دحرق أنت هاي الجرمكة بيزخا بحالنا نوري لما قدفهم محدر بيزخا ولد اللي مخوني وخل خما جميرة تخيدي نايتهم نايت حونا الزرابة زلو قال بقال نسايا تحنتي كمزي تعبيالهم كرعوهم شون حدا كايدا ناي سايكولوجي anyways نحكم زي عينك تنبو دليهم من هالبات سيداكشن زبها المصحف له قدم حجي قال انت نببت له انا يسمعني رويك ينببني رمالتيو مبزحاتو غزي دق سبات نحدار ጥምረት ከምዚ ይርክብ መርዓ ገለ ዝበሃል ነገር እንትምስርቱ በቃ እቲ መዝሚዞም ወይ ከዓ በዝቢዞም ዝጥቀሙሉ ድኹም ጉልበት ናይ ሓደ ወዲ ሰብ ናይ ትጓል ወይ ከዓ ናይ ትወዲ በቃ ተፈጥሯዊ ባህሪያት እዩ ስለዚ ተፈጥሯዊ ባህሪያት ናይ ወዲ ሰብ እዚ እንድሕር ዳ ብከምዚ እንድሕር ዳ ሰርሕ ኮይኑ if we know this is how it works ማለት ከመይ ከም ሰርሕ እንድሕር ዳ እንፈልጥ ኮይና ስለዚ ክንጥቀመሉ ክንክእል ኣለና ካብ ዝብልዮም ተዛሪቦም ዘሎ ማለት እዩ ስለዚ ሓንቲ ጓል አንስተይቲ እንድሕር ዳ ኮይንኪ ፎቶካው ከየ ብዘይ ባእኻ ይነብርኒ ገለገለ ሓደ ብዘይ ቦ ከም ትነብር እኳ ኣነ እውን ይፈልጥ እየ ማለት እዩ ኢልካ ድሓርቲ ብዘይ ባእኻ ይነብርን ገለገለ ክንደይ ከም ዘይ በለ سمنتاي ذي ولا يلنا هو مست كندي سوكم ذي ولا بخندي بأخنا براي نبرني نسخات خير كاب كم استقعوا معي بك أنا نفسي جلا جلا يلو بحريو خكني شو عمود أخوي جلا جلا نجرا يبل عند الله كوبسنك جلا جلا يحمس نجرا دكوا عبد الله حراي دحر سلسلة حجلا تبي الرجل ترخوا سبل إما بيجنك تديزي حج سكتيو فرق مالتي إنه يسدحن إيش نبزان استحفتنا نغيد تمهلاون
መኪና ምምሃርን ኮምፒውተር ምሃልን ሞያ ይኮነ መሳርሒ እንጂ መኪና እንድሕተቀል ኮይንካ እግሪ አንድ እግሪ ሒዝካ ኣለኻ ማለት እዩ ካብ ብጀካ ዘን እግርናት ካል እግርላትካ ኣሳልጦ ይባላ እዋ ኣብ ኤኒ ታይም ሲ መኪና ኣልዒልካ ክትገዝ ትኽእልኻ ስለዚ ተመኪና ተማሂርካ ክትጠንሕ ኣገዳሲ እዩ ኮምፒውተር ምሃል ቢሮ ቀለም ዘይትወድእ ቢሮ ላትካ ማለት እዩ ኣብ ታይፕ ክትገብር ዝኾነ ክትሰርሕ ኣንቢብካ ክትፈልጥ ተረዲእካ ዝኾነ ነገር ንክትገብር ሲ ይጠቕመካ ትምህርቲ ምህላውካ ከምኡ ትናትካ ንቕሓት ትናትካ መስገድ እዚአን ሲ ሰለስተ እንድሕር ሃልየና ሲ ንዓኻስ ካብቲ ካልእ ሰብ ሲ ሞር ክሬዲት ይበካ ማለት እዩ ስራሕትካ ንክትሰርሕ ንኣሳልጦ ጥራይ ዘይኮነ ሓስ ዋላ ተረዲእካ ንክትብል ሲ ኣገዳስነቱስ ሕጂ ተምሃራይ ሓደ ሰብ ተማሂሩ ሲ ምሁር እሞ ገለገለስ ኣይኮነ ምሁር ደረጃ ኣይኮነ መበገዝ ትክክል እኮ እዩ ማለት ኣብ ህይወተይ ካብ ዘጋጠመኒ ነገር እንድሕር ዳ ክእለት ኮምፒውተር ኣለካ ኮይኑ ኣብዚ ሕጂ ዘመን ብፍላይ ዘመን ሓበሬታ ስለ ዝኾነ ይኹን ነገር ንዕኡ ዝኸውን መፍትሒ ቅርብ ኢኻ ትብል ማለት ብዙሕ ነገር መማረፅታት ኢኻ ትረክብ ሕጂ ምሁር ማለት ኩሉ ነገር ዝፈልጥ ወይ ከዓ ኣብቲ ዛረቦ ዘለዎ ሙሉእ ኣፍልጦ ዘለዎ ሙሉእ ኢንፎርሜሽን ዘለዎ ማለት ኣይኮነን ምሁር ማለት እዩ 4-5 ዝኾኑ መማረፅ ሓሳባት ከዳሉ ዝኽእል ብዝተፈለየ መንገድን ሓደ ሓሳብ ክርድኦ ክፍትን ዝኽእል ድሓር ከኣቶም መማረፅታት ብጥቕሞምን ጉድኣቶምን መዚኑ እዚ ይጠቕመኒ እዚ ይጎድኣኒ እንዳበለ ሓሳቡ ክገልጽ ዝኽእል ሰብ ማለት እዩ ድሓር ብእቶ ተርእሱ ከዓ ውሳነ ዝውስን ሰብ ማለት እዩ ሓበሬታ ኣለዎ ናይ ነገራት ንዓቶም የዋድዶም ነቶም ሓበሬታታት ንውሳነ ብዝጥዕመሉ መልክዑ እዚ ይጠቅም እዚ ይጎድእ እንዳበለስ ዝውስን ሰብ ማለት እዩ ዝተማሂሩ ማለት ብኻልእ ይባሃላ ቶም ዝበለቶም ሰለስተ ነጥብታት ግን ቬሪ ኢምፖርታንት እዮም ንኣብነት ኣነ እውን ምግናሕ መኪና ወይ ከዓ መኪና ምዝዋር ከም ሓደ ዓብይ ታይ ዝበሃል ትምህርቲ ኮይኑ ወይ ከዓ ብዲግሪ ብገለ ዘይክትሕዞ ትኽእል ኢኻ ግን ብጎኒ እትመሃሮ ሞያ ኮይኑ እቲ ሞያ ንሱ ግን ብዙሓት ፀገማት እዩ ዝፈትሐልካ ንኣብነት ዲስታንስ ኣሎ እቲ ዲስታንስ ሚኒማይዝ ትገብሮ ታይም ኣሎ እቲ ታይም ንባዕሉ ትሕፅሮ ስለዚ ሕፅረ ቢልካ ሲ እቲ ጉዳይ ኣብ ዝሓፀረ እዋን ኪል ትገብሮ ማለት እዩ እቲ ፕሮሰስ ሎንግ ፕሮሰስ ሾርት ፕሮሰስ ብምግባር ሲ ውፅኢት ማክሲማይዝ ትገብረሉ ወይ ከዓ ዕውት ፃዕረ ተካይደሉ ጉዳይ እዩ ማለት እዩ እቲ ፃዕርካ ዘዕወተሉ ፍረ ዘፍርየሉ ነገር እዚ ትረክብ ኮምፒውተሩን ተመሳሳሊ ዝሓፍትና ዝበለቶ እዚኦም ኩሎም ነገራት ፍልጠት ከኣኹም እዩ መሳርሒ እዩ ቱል እዮም they are like tools ብሩኽ ዝኾነ ሓሳብ ኤርትራ ናይ ክልል ትግራይ ዩኒቨርሲቲ እያ ፕላስ ኤሪቲቪ እዩ ዝብል ሕጂ ኣብዚ ሓሳብ እዚ ብዙሓት ሰባት ኣይሰማምዑን ዋላቶም ኢንክሉዲንግ ኣብቲ ድሕሪ እዩ ዘለዉ ምሁራት እሞ እቲ ዘረባ ምስ ሰማዕናዮ ዘይንፈርድ ምንታን ክጥዕመና ማለት እዩ ተማሂርና ኢና መዓት ዩኒቨርሲታት ኣለዋና ንብል ከምቲ ዝበልኩኩም ናይቲ ቁንሱል ስርዓተ ትምህርቲ ውፅኢት ኢና ስለዝቁንሱል ዝኾነ ፍልጠት እዩ ዘለና ኣብ ኤርትራስ ትምህርቲ የለን ሓንቲ ዩኒቨርሲቲ ኣሳውን ተዓፅያ ገለ መለ ብሞያይስ ብትግርኛ ሪሰርች ክገብር ከለኹ ዩቲብ ሓደ ትግራዋይ ዋላ መፍትሒ ዘቐመጠለ ኣብ ኤርትራውያን ግን ይረኹ ናይ ስነ ልቦና መፅሓፍቲ ዓለም ዝተፅሓፉ ተንቲኖም ብኦድዮ ትሰምዖም ምንባብ ተርኬካ ብኦድዮ ትሰምዕ ትኽእል የለን ናይ ሕክምና ናይ ስነ ቁጠባ ናይ ኩሉ ዓይነት ሴክተራት በትግርኛ ኤርትራውያን ዘቕረብዎ ኣናስ ተሚድያ በዚሕን ታይናና ንማርና ዓልና ብሱሩ ሃይማኖትና ታዩ ከመይና ንኸይድ እምነትና ኣለና ዱስ እዚ በእምነትና ብሱሩ ብትክክል ኮንሰንትሬት ጌርና ስንዝዓዲ ዘኣላ ስንጸልየላ እንታይ ሞዴል ንገብሮም መራሕትና ታይ ዓይነት ሰባት እዮም ብስርኮ ዝቆልዓ እዚ ዝተዛረባ ዘረባ ክሳብ ሕጂ እንዳደጋገመት መመሊሳ ማለት እዩ ኣብ ውሽጢ ኣእምሮናሲ ሓዊ ትፅሕትር ብርትዐ ትፅሕትር በቃ ቁጣዕ እውን ብስሩ በታ ሓደ ወገን ጣዕሳ እውን ትፅሕትር ጉዳይ እያ ስለዚ ነዚ መሰረት ብምግባር ኣነ ቅድሚ ሓደ ዓመት ጉንዶ ዝበሃል ኣፕሊኬሽን ዲቨሎፕመንት ናይ ትግርኛ መፅሓፍቲ ፖስት ዝግበረሉ ክሰርሕ ፈተነ ገይረ ነይረ ማለት እዩ ባዕለይ ኮድ ይገብሮ ነይረ ሶፍትዌር ሞባይል ኣፕ እዩ ድሓር ከዓ ዝኾነ ካሊ ዘይ ሓሰብክዎ ነገር ገጠመኒ ሞ ትኮድ ንባዕሉ ብዙሕ እዩ ባንች ኦፍ ላይንስ ኦፍ ኮድ ሲ ማለት እዩ ሲኢሉ ቆፂርካ ይውዳእኒ ነይሩ በትሽዑ ግዜ ብዙሕ ነገር ከዓ ነይሩ ስቴት ማኔጅመንት ገለገለ ዝበሃል በቃ ዲቴይሊ ምናልባት ኣብዚ ዝተምሃረ ሰብ ትምህርቲ ብመስኮት ታግደፈና ገለ ዝብል ሰብ ስለ ዝህሉ ማለት እዩ ሕጂ ከዓ ብሓድሽ መልክዕ እቲ ዝነበረ ንፍልጠት እውን ንእሽተይ ኣምዕብል ኣቢለ ትሒዝዮ ክመጽ ዝግባእ ነገር እውን ብጽቡቕ ነገር ንእሽተይ ውስኽ ኣቢለ ሽደን ኣካዳሚ ብዝብል ሓደ ኣፕሊኬሽን ሕጂ ሒዘ መጽእ ዘለኹ ማለት እዩ ሶ ፕሌይ ስቶር ኦልሞስት ዳርጋ ተለቕዩ ንፕሮዳክሽን ኣፕላይ ገይረለኹ ማለት እዩ መሊሶም ለይካ ኣለው ነቲ ፕሮዳክሽን ወዲኤት ፕሮሰስ ክልተ ሰሙን ገለገለ ይውድ ኣለዎ ናይ ባዕሉ ዝኾነ ፎርም መላሊኤሲ የቕርበልኩም ኣለኹ እየ ሶ ጸሓፍቲ እንድሕር ዳ ኮይንኩም
ክኢላታት ጸሓፍቲ ኢና ትብሉ ብባዕውድኹም ብሞያኹም ጸሓፍናዮ ቁም ነገር ዘሎ ጽሑፍ ኣሎ ትብሉ ክትሸጥዎ ትደልዩ እንድሕር ዳ ኮይንኩም እሞቲ ጽሑፍ ተራእዩ ዋጋ ተመዚኑሉት ዋጋ ወፂሎ ቅመጥ ኣለዎም ወለዶኹም መሃሩ ኣለዎም ትብልዎ ነገር እንድሕር ዳ ኮይኑ ዋላ ኢቭን መጽሓፍ ጽሒፈ ንምሕታም ስለ ዝተጸገምኩ ኣብኡ እንድሕር ዳ ፖስት ተገይሩ ዕድጊት ክንደይ ክፍሊት ክንደይ ገለገለ ዝብል ዋጋ ክትወፁ ተደሊኹም ማለት እዩ ኮንታክት ትገብሩ ንትኽእሉ ኢኹም ዝሓውና ዝብሎ ዘሎ ትኽክል እዩ ሰማያት.com በዓል ብራና.com ካልኦት ዝበሃሉ ብዙሓት ናይ ትግርኛ መጽሓፍቲ ድሕር ዳ ርኢኹም ዋላ በዓል ሪች ዳድ ፑር ዳድ አቶሚክ ሃቢትስ ካልኦት ማለት እዩ ዋላ እዚ ደ አርት ኦፍ ዶን ጊቪንግ ምናምን ዝብል ቃል ማለት እዩ ተረዲእኩም ኣሎ ናይ ዘይምባል ረቂቕ ጥበብ ገለገለ ዝበሃል ነገራት ኩሉ ብኤርትራውያን ተተርጊሙ ኣብ መጽሓፍቲ ኦንላይን ስቶራት ናይ ባዕላቶም ስቶራት ከፎ ቢሎም ኣለዉ ሕጂ ከም ፍልጠት ሓደ ነገር ይጎድለና እዩ ዩኒቨርሳል ዕዳጋ ኸይንተክል ገንዘብ ሃገር ኣለዎ ገንዘብ ዋላት ገንዘብ ሲ ዋጋን ዓሌትን ከም ዘሎ አውራጃ ከም ዘሎ ጌርና ስለንሐስብ ኣብኡ ኸይድና ኣብትናታቶም ዘሎ ስቶርውን ፖስታይ ንገብርን ዘለና ኣብትናትና ስቶርውን መጺኦም ሳቶም ፖስታይ ይገብሩን ዘሎ ብጣዕሚ ዝሕዝነካ ማለት እዩ ገንዘብ ግን ገንዘብ ማለት እዩ እዚ ቅርሺ ትሪእዋ ዶላር ዩኒቨርሳል መተዓዳደጊት ወይ ከዓ ፐርቼዚንግ ፓወር ዘለዋ ወጽሊ እያ ወይ ከዓ ወረቐት እያ ከምዚ ዓይነት ዋላ ኢኮኖሚ እንተይ ተረፈ ተዓሌታውነት ኣቲና ስለ ዘሎ ናተይ ምባል ኣብ ኩሉ ብሓባር ንረኽበሉ ፕላትፎርም ወይ ከዓ ዓውደ ፈአሚ የለን ወይ ከዓ ዘርግሐ ስለዚ የለ ምናልባት እንተተኻኢሉ ከም ትሕጂ ቪድዮ ናይ ኩሉ ቪድዮ እንደሓዝ ኩሉ ዝመጽእ ዘለኹ ብተመሳሳሊ ከምኡ ናይ ትምህርቱውን ንከለ ይፈልን እዩ ተኽኢልኩም ሕጂት መጀመርያ ጽሕፎ መጽሓፍ ብዛዕባ ዩቱብን ኣሰራርሑኡን ማለት እዩ ብጠቕላላ 2025 ታይ ከም ዝመስል መጽሓፍ ኣሎ ቪድዮታቱን ቀጽሎም ይልቀቁ ማለት እዩ ስለዚ ሞር ዴዲኬትድ ኮይንኩም ሽደን አካዳሚ ዝብል አፕሊኬሽን ወሪድኩም ክትሪኡ ምሕጸነኩም ወይ ከዓ የመልክት እስኪ ዝሓውና እንታይ ኮይኑ ካብታ አኼባ ረጊጹ ዝወፀ ሰለኩም ዲ አሜሪካን ተርካም አወዳባይ ፕሬዝዳንት ኣብ ጥቂት ትቀትል ዓድስ ናይ ዲሞክራሲ ሊቀመንበር ኮይና ከዓ ከተፍትሉ نحنا تاينا إنا ما جمرتنا يا عتنا أورجين زخانة أتحسس زخانة نعز جبا أبسمين معراب هذا أنا رجعت نقول هذا عقل تطرف حنكم كنت تبغون قريب حرّي هذا كورة زخانة تحسسبان كايدان يت كاوزينو مهارو زلنا بخالاي كا بسر دخي امريكا سويلا ناي ديموكراسي اكزامبل كتكون لنا تقطعي سيلو كان هيرو معناته انس كالي اكزامبل دي خمصيله تاي دخ يت اكزامبل عدا بريزيدنت اب ماخل منجد تقتل يزبل ازي مالت مقتالن مقتتالن زبال اندحر دا وسيدنا ናይ መጀመርታ ግዜ ኣምላኽ ንወድሰብ ብዝሃወ ዲሞክራሲ ወይ ከዓ ንፍጥረት ብዝሃወ ዲሞክራሲ ተጠቂሙ ኣነ የፈጢረኩም ዝብል ዲያብሎስ ዝበሃል ወይ ከዓ ሓለቃ ጋንንቲ ቤልሆር ነይሩስ ዳሕራይ ከዓ በቲ ትዕቢቱ እዚ ቅጽዓት ከም ዝወረዶ እሞ ኣብ ሰማይ ውግእ ከም ዝኾነ መጽሓፍ ቅዱስ ይዛረብ እሞ ምናልባት መጽሓፍ ይጋገን ንሕና ኢና ክንጋገን ንኽእል ትምቕታል ምቅትታል ምውራድ ምውርራድ ገለ ዝበሃል ካፍቲ ትክክለኛ ዝተመደብካሎ ቦታ እንድሕር ደኣ ተዘይተረኺብካ እሞ እንተዘየለኻ ኮይንካ ሰራርሕኻ ዘይምእምእ ተኾይኑ ዋላ ብኣምላኽ እውን ከምዚ ዓይነት ሃይራርኪ ከም ዘሎን ኣድላይ እንተዘይኮይኑ ምውራድ ዝበሃል ነገር ከም ዘሎ ክንፈልጥ እዩ ተኻልኣይ ነገር ግን ትምኹራይ ከም መፍትሕ ኮይኑ ስለ ዝኾነ ኣኾርዮም እንዲዮም ኪዱ ሕሞይ እንተደሊኹም ኢል ገዳዲፍዎም ከይዱ ቶም ዝሓምዩ ዘለዉ ኩሎም ተመሳሰልቲ እዮም ሕጂት ናይ ቅድም ዝነበረ ቪድዮ ናብዚ እንድሕር ዳ ኣምፂና ኣጣቢቕናዮ ተመሳሳሊ ውፅኢትና ንረክብ መብዛሕትኡ ምሁር ትግራይ ሓደ ትሬንድ ኣሎ ወይ ከዓ ኣካይዳ ዝለመዶ ነገር ኣሎ ይኸይድ እሞ ይመሃር ዶ ብጣዕሚ ብሱል ኮይኑ ይቕፅል ኣጋጣሚ ኮይኑ እቲ ምሁር ነቲ ጋቤና ስለዚ ሓዞ ትጋቤና ዝሓዘ ነታ መኪና ናይ ተዓዲ እቲ ዘይተማሃረ ስለ ዝኾነ ነቲ ምሁር ከጸጉዖ አይደለም ሽዑታ ኣይ ዝገብር ነቲ ምሁር ማና ተጸጊዑ ያ ሓተ እዩ ዝኾነ ሕቶታት ስለዚ ንዑ ከየጸጉዖ እንዳነጸሎ ይኸድሞ እቲ ምሁር ከዓ ሓንቲ መፍትሒት ኣላቶ እቲ ጋቤና ዝሓዘ ሰብ ሲሉ ብድፍረት ዝመርሖ ግን ድማ እቲ ምሁር ኣትየኡ ፖለቲከኛ ኮይኑ ዝተርፈሉ መወዳእቱ እውን ክሳብ ስይብ ምስ መንግስቲ እንዳተዋቀሰ እዚ ኣባኹም ዘይገበረት ውዳቤ ኣኔራ እንዳበለው እንዳተኸራኸረ ይመውት ስለዚ መብዛሕትኦም ምሁራትናስ ዋላ ብኮምፒውተር ሳይንስ ተማሂሩ አንላይክ ምኽብል ለነረግን ላይክሚ ኩልስ ናኡ ይዝኸይ ዘሎ ትሬንድ በቃ እዚ ይኾይኑ ማለት እዩ እዚኦም ኩሎም ዝናደዱ ሓይልታት እዮም ማዕድና መጽሓፍ ቅጽፍ ኢልካ ወዲ ቢተው ኣፍታ ኣኺባ ሓሚኹም ተምጽዎ ነገር የለን ኢሎም ነቶም ምሁራን ናይ ትግራይ ሓቆይ ሰማማይ ሓሚኹም ተምጽዎ ነገር የለን ህዝቢ ትግራይ ነፃ ኣውፅአኩም ገይሮም ትቃለሱ ዘሎ ኣነ እኮ ዝገርመኒ ናይ ፒኤችዲ ሒዞም ናብ ትግራይ ከምቲ ሃይለ ደደቢ ዝበሎ ሃይለ ደደብ ማለት እዩ ዝበሎ ምሁር የለን ኣብ ትግራይ ዝበሎ ሓቂ እዛ ኩላ ኣብ ዝተኣኪባ ዘላ ምሁር ይበሃል
ቀደም ተሓቢኣ ትጽሕፍ ዝነበረት ነብራ ደስታ ክትጸርፍ ትውዕል ነበረት ሰባት ጆዲ ቢቶ እንታይ ኢሉ ሓሚኹም ተምጽኡ ነገር የለን ወላ ሓንቲ ንሕወሓት ካብ ምሕማይ ሓሊፍኩም ምሁራን ናይ ትግራይና ባህልቲ ልሂቃን ናይ ትግራይና ባህልቲ ንሕወሓት ካብ ምሕማይ ወጻኢ ካልእ ኣማራፂ እዩ ድፍረት ይብልኩም ንመስዋዕቲ ንምኽፋል ድልዋት ኣይኮንኩም ክትእሰሩ ኣይትደልዩን ኢኹም እንታይ ዳ ምርጫ ተገይርለይ ኣይሲ ብምርጫ ንሕወሓት ክስዕርዋኹም ዓጂ ሚዲያ እዩ እዚ እውን ሚዲያ እዩ ክበሃል ዋላ ሓንቲ ንሕና ምንም ንብሎ ነገር የለን ኣነ ናይ ሚዲያ ደረጃ መውፃኢ ተዝኾን ነይረ ሞስት ፕሮባብሊ ናትና ኤላስ መላሽ ኣብ ድሓር ቀፂሉ መኒኻ ሶሎ ሚዲያ ቀፂሉ ማዕበል ከም ዳግበርኩ ዋላ ከውፃሎም ነይረ ዋጋ ኣነ ምንም ኣይመሰለን ንሱ ኢለ ታሕቲ ከቕምጦም ነይረ ቀዳሞት ከዓ ዝበሃሉ ከም በዓል መድህን ገለገለ እኳ ኣብ ቅድሚት ከቕምጦም ነይረ حجتا يبل مرجع يا أي تغييروس يبل نمرجع خم من تايدو زريو مسيلكم كمزي تكابو يزريو تتخيبول كا في الكاز خونا نجرس إن كان دو جل دي أنا إشتلي مرجع تكابو ينزي universal right مخانو على يفلتني election كارلوت زبهالو بوزحات مالتيو demonstration سلام أوصل في مكياد جل peaceful كونا لو جل universally نسو حجي زي يردو حدا جزي إحنا كو تولدنا أمريكا عندنا أما غلط أمريكا كو عندنا حجنا مالتيو نعدنا فتحنا عدنا دولنا نوصلنا من قدوم نعص ولا مالنا نربشهم كون هلو لنا جن نساتهم بمنت أمزري هو universally this is a right which is given to human being man أتاير كان جاتا تأخ قبر كاتانا أنا شلو كل الكائن تولد ناس حرق يخنو مرر لهم كلا تنا يخطف لكم ولا أنا وين أنت أفعلكم حجي كأوها أتايبلو مالتيو نخذ السرور دلوقتي في خفيف قديت أبكي خونا إندي حرد أخوينو ترخيبو اتكون زجبو زنبرة أنت يكونه اتكي كون زي جبو أخوينو أنت ترخيبو سبي السرمبر شعيها مستأثرسي وقع خفيل خبلنبر نخ السر يلو مجمرة ديمقراطية أي تكلني سب مجمرته فوز مأسر لا يزارو ديالو تعيز فوز قليل سبيت مسئي لسب أي بهالم كم عين الزر خوديت الزارو حتى أزجرك أنا نبي تفعل كالوز زبال أو عالم قومو لو تزمته قاسيل لذا حبكي ودبيتو مسوسا معي حاميكم تمتو نجريل حوعاتنا جزية قداي سلطان مسحازة تا حوعات أب سلطان هالو تجري نسات ملزي شعو معنتا زلكا سراي زخون كاتراها مايكروفون حسكات زار أنا جن سبكم جيرو معنتو شت قبلو مالتي شنت قتيرو نشقونا كم زي شعسي أي معنتا خون حسكم بس أيكتو زاروني خون مالتي تاي مالتيو شعو معنتا زلوا سب ترحي خزارب زي مالت كنا أسرنا نقوا ساقولنا ولا تيلو مسي مسلوم يلو نسون ليجيتيمايز جيرو كم حق جير إزارب زلمو نزيغت قعت هذا ترهز أيو تايل فعكا ودني أي تلفع علم فيبر تجبرو كايدا اللوا السخاء جزية يزوم صنبر سبعة يوم صون process you just زيها evolution كخمزي يخون كحتو كمل سلم تدي تمل سلم كعمصو كنبريهم ينورو خاني رم كساب حجي ازي اب سماي نيرو امريت الله تبلع تسرع تحتونيو ود حبي دخلك انا كم تمنيشمو زوله مالتي اسكي مريصهم يهونالو تفتن اجنداتات بعبايا حنتي زخفلنا ايو ما يهلونا قاسي كلتعصلو مقبال باستفادة من قدي ينزقروه أين التعسل يلو أين التعسل كلها تنا وده أزي بسحنا يقول وده أزي بسحنا كم هزبي نتعرف سواقة خفلنا نخفلونا لنا زي تعسلنا يكون مخنياتو هلونا نازل رقاقز واقع سلزخوني نابارنت كين أتوز قبر خفلنا واقع سلزخوني سلزي أين التعسل بعد شندا كابتن حزب تግራይ ዝቆርዐሎምን ዝሕበነሎምን ዓበይቲ ሃይማኖታውን ባህላውን በዓላት ሓደ እዩ ኣብ መላእ ትግራይ ዘመናት ብድምቀት እናተኸበረ ዝመፀ እዚ በዓል ናይ ሓጎስ ናይ ፍቕርን ናይ ፅባቐን ቅነ እዩ ኣሸንዳ ሰረት ሰላም ሓድነት ተስፋን ትግራይ ብዝብል መሪሕ ቃል ኣብ መላእ ትግራይ ዝኽበር በዓል ኣሸንዳ بعد شدة إسراء عصر شهادة نزلنا سلام نبصرلو كاب كل قوان على حد نتنان نستمرلو بزد بينا ونتسفاز بنا كلم لمن مسرح اللوكتيك خوني سلازي سناي من نيوت سناي مجلسي بزعبا مدلو بعلى شندا زملكة تستوهب ايو شندا أببا لعلى سمايدو علو ميدا والدي يخيد عبدا زبهاللو كاب نعزي 16 كل تشحن 17 عام تمرت جميرو مالتيو بصنبل كخبر مخانو بستفالالي كابتات موداتون عينواري اب اخصم 24
نحاسة مخنبت جيرو زازم بعليو كسب بعل مسكر جنت صوت عند قصله نحن وان بهلنا نرئيلو دموق بعد سلازقونه بيرو بهلن توريزم انتقراي كأنزي بصفحات يسرح له أبتو قد أيزي دمان نبوزحات أبزو بوتازي وكا رأس مالهم كفصو زداليو كواسو زداليو كلهم أكلات ناي ميديا سباتون مالتي خمسة تريهم دلهم بعد الجازيت إنيا حدش يريهم الله بزحات جازيت إنيا تاتون الله نايت بي ام TMH كله لازا ورك أوي معت ميديا تاتجلري اللي خمالتيو صبوا بعد كنا حلف كجبرو خمسة خلو ترى اليوم بموع وعيد ببوزيتيف ملقت جلسي تسفان جبرنا لهم عنتي فيديو نزيز مثل نيرو كسام مودات هم بتخطاتي لكم سلزر أخمو أزياء مسجن لوام أنا كخون لكم يا زمنا حدش تخونكم للشانل سبسكرايب لايك كومنت شير بمقارنة وكالو تبصحوا تشاو إحنا غنيو تام good light نحن حضرت حواتي ما نطيب